السلام علیکم گائز۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ الحمدللہ۔ اڄ میں تہاکوں کچنار دا درخت ݙکھیندا پیاں۔ ایندے سوہݨے سوہݨے پھل ݙیکھو۔ ماشاءاللہ۔ ایندا پھل ݙیکھو۔ اے ݙیکھو کتنے خوبصورت پھل ہن۔ اے کھلیا کھڑے پھل ہے۔ پھل ہݨ سارے کھلے کھڑن، لیکن کچنار اساں نسے کھا سڳے، نہ ساکوں پتہ لڳے۔ پتہ اوں ویلے لڳے جیڑھے ویلے اے وݙی تھی ڳئی ہئی، کھاوݨ کولو ٻہوں سارے کولو دور تھی ڳئی ہئی۔ اے ݙیکھ گھنو، جیڑھی شے کھاوݨی ہئی، او اساں کھا نسے سڳے، اساں صرف تہاکوں ایندے پھل ݙکھیندے پئے سے۔ پھل ݙیکھ گھنو، اساں وی ݙیہدے پئے سے۔ انشاءاللہ ولا زندگی وفا کیتا، جیڑھے ویلے ولا ایندا ٹائم آسی، ولا انشاءاللہ ایکوں ٹائم تے پٹیسوں وی سہی تے کھاسوں وی سہی۔ اے ݙیکھ گھنو کتنے خوبصورت ایندے پھل ہن، ماشاءاللہ۔